وي سيدي دي توالي انت كوسان كي نخلع ذاك الزقا كي نتكدو ذا بلاص لا ريبوبليك الساكين 17 دي يوليو من لا سين وذما وانك كي تولي ما كي يون ذيك السن ذا بغنا سمق راح اشاوي يتوسن سالي ميزا اشحال كي نسى ما تد نسقو ضاي ذي وين ثاني غير سليم الزول فلاك الزول اسليم شتيني تنتوسد ذاك كانت في كذا فوس وقد كيك شمال الحفاس ديت موث ني قبيليا ما شاكش سكر ديت ساكي اشكو وقال ديت تولي تي كيو 5 شفان داك سليم عزة إزا غير واحد تنطط من بابات يموتن طفنت دينا لا بوليس تن كيرت الحبس ذا شو ذا شاد دينا فنش تكيا في البطل كي البطل اللي كي قال ميال اما زنا كي الملان اما ذي شاويين ذي مزافيين ذي قبايليين اش غادي نرفع نشتكي الزول مشلم رياض همطوث دي تزاير ارنا غادابو ادابو ازورن سي يكرد يكرد سي البطل وردي كيرش سي زوران نتيذت سي زوران نوكدود يكرد يكرد ستحرايميث يبنى في حرايميث يبنى في حرايميث سي كوا سي كلا سي سي الكيرا 5462 الا ذين ذين نيتي دي خذ يدي توخلق لو بوفوار يا موسى دونك زورانس بنان في حرايميث بنان في الباطل دوس حقر داين يغندي يغندي سخلدن غير واس نواسا اس نواسا اثن زر اسمه فوس فوس الباطل يتشاث ذي غماروك دي ثمور تنزير يتشاث ذي غماروك يتشاث اما ذي اما ذيك شاويين اما القبايل اما ذي لوراني اما رمزابيين اما التوارق يتشاث سوفوس سوفوس نتمس ما نسي قاعد ذا يتج يغل دونك يسمى تراوسي لان يسمى ماشي اون سيتون با ce que le pouvoir est en train de faire, soit ce que j'ai subi moi-même ou bien d'autres détenus. Même leur propre loi, Soufiane Mouhaddad est jugé au Chine à 6 mois de sursis ou dirige à Sidzqa Nthardent, dirige à la justice, refdent et Jadarmi non civil. Voilà. Oui, ثاني عاودنا ناس موندا ديبو عطاني الحبس اسمو سا وي ما تهانيني سي لور بروبر لوا عفسن ديسن عفسن ديسن الور يسمى نشي ما تهانيني نشي نورنا هاك لقيت شي جاري في السنة نشي دا كدود ورغرنا ني البوفوار ني لي مويان بور فير فاس ا سو بوفوار اون دور دو ميليتي باسيفيكمون كونتر سو بوفوار ديسبوتيك اي بور اسم مكاني هاد النعرة تنستو لو بوفوار هاد النعرة بزاف الجناس هاد السريدي بلي هاد ود من الناس ما تايلا سي تان بوفوار ديسبوتيك سي تان بوفوار مافيو كريمينال اساسان لي سما سي ما الا لي مافيو لي بو لي غونغ دو مافيو سان سان دي ليانس داخل لو بوفوار سان دي كلون دو مين شنو غرنا لو بوفوار لوي ميم سي تان مافيا C'est une mafia avec drapeau, avec l'hymne national, avec un siège à l'ONU. Voilà. Donc, le battle, il a été fait pour les détenus. Imagine, Yassine Mbarki, Yassine Met. Si quelqu'un qui fait face à l'islam politique, si quelqu'un qui fait face. Au recrutement des gens, d'aller, ça veut dire Daesh, les organisations terroristes islamistes. Il a fait face, c'est-à-dire la société, si quelqu'un qui parle avec un langage poli, il soit ghlan, s'il s'y ghlan, il n'a pas de yudan, il n'a pas de yudan, il n'a pas de l'islam politique, il n'a pas de l'islam, il n'a pas de l'islam. Et comme il y a des éléments. Daïchistes, ils sont placés au pouvoir, ça veut dire ils sont des commissaires, ils sont des brigadiers, c'est même des chefs de partis politiques, des députés, ça veut dire ils sont un peu partout.
دونك لو مالور نياسين سي كي لاديه مورث تبعد في الجي خدم الناس ان كومبلو الوغ لوي الكومبا لو تيروريزم الوغ خدم الناس نتخذ الناس لي تيكات التيروريزم فوالا تفون في الناس يسمى لا هونت تفون في الناس ابريدا مزور تفون في الناس 10 سكواسن الحبس ذو مليار ذو مليار سنتيم سنتيم نصوار نتزاير دونك ديانزر البطلايا متهانين يا قلنا وشرن وشرني مليار نغين نغين يوذان نغين نكذوذ نغين يمزيان والتيفون شاف لاسن 10 لعوام والتيفون شاف لاسن مليار مليار مدين مليار سنتيم سنتيم لاجر دونك انا سنيكو انا اسمي سن فانا سنتي للي فانا سنازار فانا سن فوالا الا الا ان افوكا ان افوكا كي ديفون لي ديتوني تندي الحبس ديت بسا فوالا راهو في ارسلا داكوغ دونك ديان زر ناي لافوكا كي ديفون لي ديتوني لي تي اون بريزوني ا كوز de sa défense même si refdan youdan aglan khdemna la solidarité avec les familles des détenus ou fini men sindi el habs ça veut dire they mettait il a le pouvoir تنمي تسليم هاد نو غالغون سلقيت سياره بزاف انا هضر فين نظن بغي اشير دي بوينت ساكير اثان تمينو اولي اولي تسنمت يوت مغناس تلمانيت ماشا اولي ذا قبيلي سيني اولي ازول فلام ازول فلاش Oli, tu es là donc pour soutenir un peu ce qui se passe actuellement en Kabylie avec les détentions massives. C'est quoi ton mot? Mon mot, c'est bah, libérons. Je n'aime pas dire libérer, j'ai déjà dit la dernière fois. En fait, que, il faut vraiment qu'on se, on se met ensemble. On soit, je suis encore un tout petit peu dessus là. J'espère qu'il y aura encore un peu plus de monde là. Et je suis convaincue que c'est vraiment peut-être même la femme qui va libérer Tamazra, qui va libérer la Kabylie. Il faut déjà que aussi la femme, d'abord, elle a tous ses droits, bien sûr. Et après, non, pas après, tout d'abord, il faut qu'on va libérer les, avec la pression, parce qu'on n'attend pas la grâce de ce pouvoir assassin. Il faut vraiment faire la pression partout. J'ai vu, il y a des manifestations partout, Ottawa, partout là. Montréal. Montréal, justement, et partout dans le monde, un petit peu. Je pense même en Belgique et partout. Voilà. Et bon, eux, ils ont autre problème en ce moment-là avec les inondations, mais... Ouais. Ouais, il y a plein de choses qui se passent dans le monde, mais en tout cas, Salim qui vient de quitter là, en fait, il a fait déjà la prison pour quelques mois en Algérie, et il sait très bien voilà. Qu'est-ce que ça veut dire, donc il sait tellement bien. Les gens ne savent pas combien ils restent là-bas. Est-ce que c'est encore une semaine, un mois, un an, deux ans, cinq ans, dix ans, on ne sait jamais. Même Maroc, il a mis en prison pour 20 ans. Donc, c'est un truc de fou quand même. Il faut que ça arrête. Ils n'ont rien fait. Ils ont, non. Il faut que franchement, même oui, on est en vacances maintenant. Non, il faut qu'on soit là et on fait qu'ensemble. Il faut qu'on... ça ne va pas. C'est incroyable. Ça, c'est... Bon, mais tout est dit. Qu'est-ce que tu veux? Qu'est-ce qu'on rajoute de plus? Moi, en tout cas, je suis là, je suis venu... Moi aussi, j'aurais préféré de faire des grillades avec mes amis sur la terrasse. Je suis végétarienne, mais bref, il y a des autres choses qu'on peut faire. Mais non, on est là et c'est notre obligation, je trouve. Voilà. Merci, Oli. Merci pour tout ce que tu fais. Et c'est avec plaisir. Ok, nous allons aller en tournant en Ganadon. Je suis en Ganadon. Je suis en Ganadon. C'est bon. Je suis en Ganadon. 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 Je suis en ملا انت واش انت كي نفقايت دينين ذا شو تخمام من سن اي واش ولا عندك غزول فلك كما غزول الدراشي غزول غزول تيكي 5 اه تيكي 5 حتى كون ساعه باش تخدم مكايا كزيك تبع كل كينيا اه باش الدنيا ترى الدنيا في محبس هي ترى قلان قلا تجون تصدع غيا باش تسرحن إلى قبل نجمع القبائل إلى كنا أولين نتد عيد اليوم عيد اليوم يسعد لي يسعد لي ها يسعد لي ناس كل شيء بنتورا سي با لا بيلا انت زيت دينا شغل شغل وش نديت فاز حافز كل شيء بان كل شيء يظهر كي سنة تسليمة اه فوالا هي بعد دينا تنمية فيك مسا شاد ثمانية شو كيما ديبونا هذاك يا زوف لون على ثمانون بوينار دي وثمة النار اني لي سن اني لي لي وثمة النار يعطيكم الصحة هل ميتة ميتون اديني غسفو اديني غسفو سعيد اديني غسفو سخفيلي تيني تين
أزول فلاون مرحبا يسوينا روما راح ريبيبليك السكوند هذوغا سلو سبيسيالي قبايليا دا شو تسمو يا كي؟ نضد فرحات أنوا فرحات؟ مساس الواي فرحات مهنية فرحات مهنية روحي نيتيد؟ في حل مسن في في حل مسن في راعي ضارون أصب القرقوقون أسوغون قمزوغون نكوني دي مزيغون أدي أمازيغ ذو الدائرة ذو زقن تنميك يا بحان هكا نحن نولي ثوقني وين نظن قيمة إذنا أزوف المجد النوال أدينا نوال اسميم ناديا أنا دي مخلى الكاميرا اسميم ناديا أشو هاد النظر ناديا أشو هاد النظر أشو هاد النظر إني دي ذاك هذاك إني دي أشو هاد النظر أزوف لوا الزلف لوان ثم الحانت هكا ايه خيمة ايدنا ها سي بو اقلا هذا كي نملد ذو مغناس كي فتح حسيني الزلف لك فتح الزلف لك ايما ذا تفيتا كي مول شغليف ذا شو كي نديبون هذا كي ذا شو دي سوين انت مليل ذا كي بوت ساكي با نوسا دو غندوماج توت لي ديتنو كابيل ان فيت لي ديتنو دوبينيون On a fait un peu de temps pour nous إيوا شو ترى أنا كده حبوس أكال ريزون سلام تاع ذاك الريزون يثبت على الحبس ها إيوا شو يثبت على الحبس إيوا شو يثبت إيوا شو يثبت أسمع لك المال تكثي وين يا الضار أتاك إلى حبس إيوا شو تنمية نصا سيد ها تقبلي ثينا تقبلي ثينا وي فاتقر ما كحلاق بس دمو الشركان هاي كانت تمور ثينا من قارك إلى جيري شركانة إيوا شو كشينا الهضرين استعدى الهضرين استعدى يا راه زوال إيوا شو كشينا سايت لي دروان كو سايت لي دروان كم توا نير كيف حسبتي العادي لان سيكوندير باسكو اثن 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 نخدم من عندنا كلين كيني ستامبو كيني لي كابيل البوبل سيكوندير هكا ذا قبيل سوق مشكل Prouve-moi, il y a des prouvés en Chine, prouvé de Chine, prouvé la dame, n'importe quelle personne, n'importe quel Kabyle. Et dis-nous qui est la Kabyle, je suis la Kabyle. Chine, Dvebek, Dimek, et je suis la Kabyle. Mais il n'y a pas plus existé Tara. C'est ça. Ah, si il existe sur le papier, je suis la Kabyle. Attends, t'as une voiture garage et tu fais la catégorie, ta mobile Nissan. Ça a numéro de châssis, ça a nous, ça a le prénom, fils mon ton mobile. Je suis en train de se faire la mairie qui s'est transformée. Je suis dans le Sahara, je suis dans le Stromé, je suis dans l'anglais, je suis dans le Suina, je suis dans le Kaan. Ça a été la langue. Ça a été l'histoire. Télévision, ouais. Hein? La télévision, c'est la radio, c'est les journaux, c'est l'administration. Hein? إن كنا كنت سيارة كنت ذكية إن كنا بقيت نتقرع تقلت قيل حبس اكزاكي فرتي إذا فروح منك نلعش اكزاكي صح تنمي تفتح تنمي صحيح ويثيدي دي تولين تيكيوساك مازال عن تكميل أو نسوي لك تيكي كران توغنيوين ذاكي ذي زقاكين لريبوبليك كثان ذاكي يوث تعقلت نواني منقار إنيون دي فام كابين نار تي دوكلان تي لوين تخبلين السينيرة سونيا أزول فلام أزول هذا رشيد أزول تي كيو 5 إيه دونك سقام كي توالا ما كلين نوحد لغيبوبليك نجمع دو تصيدنا تدوك لا سي لا لونيون دي فام كابيل مي لا تدوك لي وين نيرون اون فورمي ان كوليكتيف سميت الكوليكتيف دي فام دو برانتون نوار دو كابيلي اون لا ريكتيفي ايوا كنا نمسلايا في محبسه ديال القبايل اللي قلنا ندي سمورتنا اكس واحد سن ديال الباطل الباطل باش نقدر نفلسن واش ولي ننسن ايوا كنا نيني ستوب على ريبريسيون كابيلي إيوا كنا دن في دار ثما تواش ولي نسنر كل يوم واد نسفقنا ني دارون دي ثمر تقبايلي ذاني نجمات إيوا كنا نسفقن اشو دي غالني دوكلن ما غال ما دوكلن غالن يارت لا وين غير الكازن ثمر تقبايلي ولا شو شو زمر اغي دارون دونك سيغي لابيل نا تيغارين نا تيغارين تلاوين تقبايليين تيغارين لونيتي لونيون تيغارين تدوكليا
يوكن انا ازلق يدير يشدن يوكن ندافع فراونا في ثروانا تنميه الاول تنميه الماسونيا تنميه صحيح نديتو عيسى تولم سيدي كان تي كيوساك اتذاك على تمينس باري جادان جادان نص نيغوني دنيرا سماكني وداغن المند نوسا الزول يتما يسما يمس بليدن وي ذا كور ديسلن الساكينيا نروح دار ذا كينيا يوكن ادن ادن انفد ارثما يمحبس يلان ذي ثمورث يوكن انفد ذي غنى ارثما توشو لي ننسن ذوي ذا كيفني حملن ذوي ذا كيف الدنيا نسن اما كانت توالي هذا بو ما تزايرين يصحرس تسويع في القبايل نروح دزيغنا ايوا كنا نسحبي بردزيغنا في ثمورس القبايل ايوا كنا دنيني اي قبايليين فدس ارثما وثمات نون تيسماتي نون يلان ذي الحباس الساقي ويلا قرا ثوكزي اتار ثمورس القبايل ايوا كنا اذا غار انت كمامت ايوا كنا نجير قزنا تلاوين النار اذا كوني ضان نسن ذي الحباس C'est grave ce qui se passe. Nous appelons à cette solidarité et nous soutenons tous les détenus. Nous connaissons Imhvas Mara Aklar Arthamassin. Zernan, Vrigadar Nordakinian, Zaginian, Zismurt Al-Varanian, il a Aden Soufar. صافات إمحبسقينيا سيغرين إمحبسقينيا إيوكين أدفغن نكوني أساقيا إلاق أن أنك نيق شوالا قينيا نغ أيني لن يرانا يمغارد يرانا إيوكين أن الدكولت أفتم سلاقيا إفو لسي دو كوتي ست كيستيون بوليتيك و نو زوبيديونس بوليتيك بور سوكيبي دو نو ديتينيو سنميرت نوان سنميرت رشيدة في القدشينيك دوينك يتخدم ثاني مثلا ديال ارسل فن ارسل فن وقالوا من سيرا في ولاتي ننسن ونسيرا لي فوتو ننسن ارسل فن توشولين يمد من فقنا راه يما ونسن معناها كان سارا ليس لي ديتوني لو كانت ند نغرر كل يوم وقالوا مد نفدي راه ليسف يلا نبيل كربواي يبوين 23 مي 2021 Il y a Ounes Boutankik, il prend le 5 avril 2021. Il y a Maïl Mendes, il prend le 3 juin 2021. Il y a Farid Ben Mokhtar, il prend le 16 juin 2021. Ali Ben Ghana, 27 mai 2021. Lias Kaidir, le 30 mai 2021. Younes Salhir, il prend le 30 mai 2021. Abdelnour Takir, et puis le 16 juin 2021. Toufir Eskiloum, et puis le 16 juin 2021. Aziz Obrahab, et puis le 16 juin 2021. Illa Mohamed Ktichir, et puis le 15 juin 2021. Illa Riyad Hiddet, et puis le 15 juin 2021.
فلونا عزيز المروم ما عنيت على الجرى أسمي تسلمي صوتي يا حبيبي الخفصاص عباس ناس ناس الخفصاص عباس ناس ناس تتخيضين بعد سمرة تلخذني تخذ مكة لو كان يثرني ما غاص وري غالف مثل الجنة أسلي تسلمي صوتي يا حبيبي سنامور يا حريشة النمور يا حريشة ميق ندمي فتيت الحال يف المور يا حريشة غاسكني السيف ويدشحال ذايني في صدر مسورة لا مرد سلمي صوتي يا حبيبي أهقلون في الجان مرا أهقلون في الجان مرا لا مرد سلمي صوتي يا حبيبي أهقلون في الجان مرا أهقلون